halkaasii oo laga soo warinayo in aabe Soomaaliyeed uu qalay ama gowracay wiil isaga oo waa kadib ayaa wiil ka dhal gowracay iyo aabihiisa iyo buskus dhan ayaa xafiis ku la wadaashay. السلام عليكم ورحمة الله وبركاته سابتي دقالي وحذير الجناد يكو عفو باتقو مالن تنتا موقارك السنبوضة اكو داو دون تانو قهرين بابلت كين لسو عسبسكرايب سارسدوك الموقارك انا قري واما ستي سوبتا ماتو مكروفون قانتو قواي وحكا لماها اتكا وحير هكي باسك الجيرا مركا حالك انا كو حير الجيرا مركا ماتك عانتا يكو هنا اوكي سيدا موقارك سراكو سارك تيمبا واقي بريوا دا سومالك دلت دعاد عصوب umbaakuso siyaadisu hadaba waxa dhacday xilli aan ku jirna de nin xaas guba iyo naag ninkeedu gubta iyo wadana waxa maanta si dhacday wiil saacadey ka hor aabo Soomaaliyeed ayaa qorto wuxuu ka jiray wiilki u dhalay wiilka uu dilay waa nin weyn oo muqaalka waxaan ka arkay telegramka oo ma ogol youtubeka laakiin qofka u baahan telegramka ayuu muqaalka iska daawan kara wiilki oo dhunta illa iyo caloosha isku furanta inna lillahi wa inna ilayhi raji'un sidoo kale muqaalka waa laba qodob qodobka dambana waa gabadhi Soomaaliyeed ee lagu eedeen jiray inay diinta ka baxday asma Daaus ayaa ugu dambeyntii soo hadashay ayadoo sheegtay inay diinta ka bixin laakiin sida sheegtay diinta Masiixiga ee baran jirtay subhanallah Soomaalida qurbaha ku sugan waxa diintu ku yartaa gabadhaas qodobka gaal marsanayna aabaan afiirino degmada Buurha Kaba waxa ka dhacday dhacdo la yaab leh goor dhowaa la soo gudbiyay dhacdan kadib markii aabo Soomaaliyeed oo qorto uu ka jiray wiilkii oo isaga u dhalay aabaan waxa la sheegay in oo wiilkani in muddo ah uu lahaa ka joog Balwad Balowdaas imuu ka joojiyay aabihi arre darteed wuxuu go'aansaday in wiilkan isaga dhanba uu dunida dhaafiyo 2024 ama la ka aflaatay si loo galay Soomaalida waa waashteen dhacdooyin isdaba joog ah ayaana socda maalin kasta inta aad daawan qodobka labaad arinta Asma Daaus een bal waxay la daawatay dhacdadani oo wariye munasir xog badan uu ka ayo muqaal 2 daqiiqo bar ah oo ka hadlay dhacdan bay la daawada qaabkii wax u dhacday aan isla wadaana xataa dhacdada wiil safi ama daawan bal aan isla daawan dhacdadani aabaa maxaa u kalifay inuu wiilkiisa qorto ka jaro ila daawada bal assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu dhacdo runtii aad iyo aad u naxdin badan ayaa ka dhacday xaafada wadajir ee degmada Buurha Kaba halkaasii oo laga soo warinayo in aabe Soomaaliyeed uu qalay ama gowracay wiil isaga u dhalay waxyaabaha la yaab kale waxay tahay aabaha ayaa la xaqiijiyay hadda sida dadka aan wareysana ay sheegayaan ee deegaanka inuu wiilka dhinaca dambe ee gadaal uu midii uga dhuftay wiilka oo isagana la sheegay sababta gaar ahaaneed uu aabaha sida u yeelay inay ahayd inuu uga tacaali waayo ama uga kari waayo jooji Balwada ama waxyaabaha maanka dowriga isticmaalaysid sida dadka ay noo sheegeen anaga dhankeena ma aha dadka deegaanka sida ay xaqiijiyeen aabaha inkasta oo uusan wili qiraal rasmi ah sameynin haddana laamaha amniga ee booliska ee Buurha Kaba ayaa gacanta ku dhigay aabihi oo hadda idin la hadlayo xabsiga dhigay waxa dadka ee cadeynta raba inay arkaan sida ninkan loo dhibaateeyay aan u sheegaya in aan soo gelinay telegramkeena muqaalada iyo sawirro kooban oo ah ninka tacadiga gaaray halkaas oo aad ka soo arki kartid waxyeelada rasmiga ah ee ninka ku dhacday waxa sidoo kale raba inaan halkan idin kugu soo daayo wareysi kooban oo qofkii ugu horeeyay ee aaga tagay ee goobjooga u ahaa dhacdada oo nala hadli doona haduu Ilaahay kiraal noqdo sharaxaad badan ka bixinaya bal wuxuu ka ogyahay laamaha amniga aan la xiriirnay waxay noo xaqiijiyeen inay gacanta ku hayaan aabaha iyo wiilka hooyadiis oo xabsiga loo tixaabay waxa kale oo ay noo sheegeen in kiiska baaris qoto dheer la gelin doono lana ogaan doono sida rasmiga ah waxa dhaliyay warar waxaa jiray madax bannaan oo markii hore soo baxay oo sheegay in wiilka uu isaga ismidiyeeyay taasoo muujinaysa in warkaasi uu yahay mid aad tiradiisa u yartahay dadka sheegay marka la fiiriyo halka dhaawac uga yaalo oo ah qaybta dambe iyo qaybta horeba qofka qof xoog loo adeegsaday ayuu u egyahay oo uma eka qof isaga isdhibaateeyay waana mustali ama inta badan dhacda qof markuu isdhibaateenahay meelaha gaar ahaaneed ee iska bartilmaameeyo inay noqon karto inta hore balse ay aad u adag tahay inta dambe in uu isku wax midi ama waxyaabo noocaas iska geliyo masiibooyinkan dabiiciga ah ayaa aad noogu soo badanaya waana wax runtii aad looga naxo ama gobol ama magaalo caasimad ah ama meel kaleba dalkeenii dhibaato dabiiciya oo runtii la yaab lahaa soo kordhaya nin ayaa xaaskiisa gubaya midaa midig gelinaya aabaa wiilkiisii qalaaya haweenaya ma aragtay ilmaheedii dhibaateenaysa caqabad waana dhibaatooyinka soo laabtay intii ka warqabtay dhibaatooyinkii magaalada ka dhacay iyo kuwa gobolada ka dhacayaba waa taxanayaal waxaanu dhana waxa looga maarmi karaa iyadoo si sax ah loo helo
عديمو برحتيران او موجنايا اناي مهم تهاي قفك انو عدالات هور استاغو او لحكميو مركا فالدنبيد او قلو حدي كالي تصبح قو اي او كالي اي ارمها ودانو خندونان مانا اهارونتي واح لقاذا كارو اما عقلي السليم كا او اقلا كارو سيدا اوديد waxaan ku baaqaa qof kasta oo dambi gala inuu tiirka hor istaago dambigiisa lagu fuliyo ki ciqaab ay tahay ciqaabtiisa uu maro muqaalada iyo sawirada ka soo daawo telegramka horta baad dhex markii sanad lagu soo baxay waxa kadib ayaa wiil ka dhal go'ray iyo aabihiisa iyo buskus dhan ayaa xafiis ku la wadaashay oo dhan gudihiisa ay galeen ويسي قلن برهاد ايه وفديه تفتقال بوضن بناك كل بيو بنتي سيمان ايه ويل كانت اسفل قور عاي كدبنا مركي ساسي دعلا بي بناك صوب عاي صوب بناك صوب عاي صوب عاي ويلكي وطوري اسفل تساسي اسفل عاي مركا سيالوغو اوغاد انو آباها ويلكي سيقور عاي adaw wala soo qabtay oo yaani asiga guriga kasoo baxay asiga saas u dhahay wiilkiina barad uu yaala ma fahanta hadda aabaha intee lagu hayaa salaaga degmada buur halka lagu hayaa booliska ku xidhan yahay qof gadaal looga yimid oo midida looga dhuftay muu eegayaa mise qof horey laga gowracay hadda sawirkiisa ku soo diray adiga arki doonaa yiira ma sharaxaad naga sii laakiin adiga dadkii kor jooga tahay qaybta horena uga taala gadaalna uga taala marka aabaha taas shaqo kuma jiraa waagarta aabaha marka qiraal miya masu in kirsan yahay aabaha wuli waa hadda lagu jiraa oo baaristi oo socoto dad badan la soo qabtay laakiin kuwi kale waa iska daay waa iska dhaafay waa la daay laakiin asalka kaliya hadda soo reebay habsi hadda habsi uu ku jiraa il hadda wuli waa baaristi oo ku socota laakiin waa arrimo xaqiiqo dhab ah waa taas shaqo kuma jiraa aad iyo aad إنا لله وإنا إليه راجعون كل الصومالي سنتك واواشتين aabe cunugiisa gowraco mid kale to isagane daraad saan qorto ugu jiray wiilkiisa jiray naag ninkeeday gubtay nin naagtiisa gubay naag ninkeed ceejisay sidoo kale hooyo ilmaheeda oo garaacay oo dilay ninki adeerkooda sanadkan inta dhacado ee dhacday lama xisaabi karo soomaalinta laga haysta mark sanadkan mishay karo allah naxariista allah wiilka soomaaliyeed ee aabiis gacantii sababsaday aabina gacanta lagu hayaa qodobka dambe marka asma daaws qofkii aan garanayn gabadha social media caanka ah ayaa ugu dambeen in muddo ah oo la asanaa oo xitaa muuqaal laga keenay oo kaniisad ku jirto ayaa beenisay waxay dhahday aniga diinta kama bixin muslima ahay waxayna leedahay diinta gaalada un baabartay gabadhan qurbaasi ku sugan tahay diinta ku yar xitaa tinta ma asurato way beenisay soomaalida dhan waxay aaminsanaan gabadha inay gaalooda laga aaminsanaa bar muuqaalkeeda ayadoo dood adag loo qabtay la daawada labada muuqaalna waxaa kale qaybta kuma tiimka dhimis kadib nuula wadaag diinta islaamka akhlaaq male anigu iskuulka kristaanka akhlaaqday soo baray waxaad aaminsantay baan kaa caayina si aad noo nabadgeliso okay sababta adiga lagugu dhegan yahay aniga la iigu dhegilay maxay tahay diintan codkani waa codkaagii adigaana ka sheekeeyey inaad iskool kristaana soo dhigatay diintana adaa farageliyey adigaana ka sheekeeyey wixii aad ka sheekaysan baa la jarjaray meel la soo dhigay sababtan aad uga sheekaysayna weli runta kamaad sheegin habrowdaag runta weli kamaad sheegin haddaad diintaada islaamka ay fiican tahay oo great ay tahay oo qof wanaagsan aad tahay maxay kuu bari weyd akhlaaqdaad ku hadlayso okay ninka ma waxaad ku haysatay dhageysiga ma waxa haysan isaga ninka iyo haysto ninka barnaamijkiigii badan buu soo saaray dadka ku haysta wiil yar maxay haysaa anigu kristaan baan soo dhigtay adigu waxaad aaminsan tahay baanu kaa caayaya islaama socdaan absolutely islaama socdaan
إسلام السعودان مركان لا يسكون بنصارك ثني واجوني مرك عن حديث صاق عطي صلى الله عليه وسلم قال كلام شجني والإسماعيل إذا قال كيسان شجني أو وحنا اللي مرك أنا محل إذا حديث بنصاق عطي النبي صلى الله عليه وسلم بشيء جاي وحنا اللي بلقى صح حديث كاس النبي صلى الله عليه وسلم يانا أوران مرك عدد كان عيدان نين كان دليل بمرك وما عرف تقول بالنبي صلى الله عليه وسلم وعيا ولا قصة قطعي مرك عدد كعيدان إن أي واحد عدد كان كافرين تمرك عيدان أنا جاي عايان إن واحد تعيشين بيدك عايان أو واحد تعيشين بارد كعاين مي أنا نبي صلى الله عليه وسلم أوران بان الحياة ويك إسماعيل بان ويدو شيخة أو نقول كل نحتر يعني يسقى بان ويدي مرك سوس إسماعيل إيش هو بيدها وارنو سايس أسوي حديث كوكي بيدو ساسان سا ويك صحي إنت هسق صقست مرك مفهمي ذا تحسنا وقول كله إن مرك أصادر صار يجي موسى فردنا حلبة هذا قول كله بنو شجنو أرمي كله نقول شيكينيني ما قال متى أوكي هبرو ده كتبه من هذا كان خصوصا قبيس أذن أتكتت أنا خوض وخن هبرو ده شروده هنديمها أديكو أن دليله حسن أو كتاب صورة سو دليلي نس أما صورة كهاد ليس أن جرانيني سو من كان يحديه أفكار إيجاد يو دين تدك كوكو سو شيء واحد دين كوسابسن أم هاي هي تي أت كذا حد لكرتابيل هيا نسنجرين هبرو ده ميت بان كوش ريا ولا المعان هذا واحد دليل سنة سنة يا رويا أما إذا قيسان كوش جديد كما حضلا أنا كواحد أنا كحد واحد قدي قيسان قف أنتم مال صوفر سيدين كحضلي هذا الكي يجي بعضنا فهمين نين بان لو إسعاين نبان كوير كومت كوكو رفانا يو أنكو لي ماشي هذا ما أخلاق صوبرتو أنت أخلاق دقوني بيت حي او قولك جي موسى نشوغي معلن تا جي موسى قولك هذا معلن أنا كحد لين إسكولة دي توبي أنا كصور دي كنا إسكولة ساي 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 كحد لين أنت سنوي عد قونية مركان الله يا هاي وشيخ وبلنت النواقب تا إسماعيل قولك يسان وكحد لين مفهم إيسا قولك إسماعيل مركان نشوغنا أنا إيسا هبرودا مدى كوشيغي مدى كوشيغي تتكلم كنت كوني شيغين هبرودا هبرودا أنا فهم بقى كوشيغي هبرودا أنا كبحد هبين كلية هبرودا أطني عبر ذلك المقال نبي خص اللي عليه سلطة وسلام عد كان وقت لها بين كلية دين تنوط كشيء كيسي شيء كارد ودي لها بين كلية طبعا استوى وده كلية شخص استوى هذا عدد كلية سينا طول عليك قرن يسوع وأنا جي عد كلها هذه لا ده هاي وان كارن يا هبين كلية إصلاحي ده ودكو خلدا ما يسوع هو كان إمك آن حي هي عد كان ماذا دقيسن عدك هادين دقيسة عدك كلا صوتر تريبا عنك كلية وحا الله دخل قلي عدب عصر أو بريه خروع عدكي صلا صوتر تريبا لدحك لي عدك ما يتشكتك كما الله يانو قدب عصر لدحك لي كهيقا حضر كهيقا لصوتر تران كوري لو كان هذا بدنا نكون في هالسن كرينا قبل دبر كلك الصعدة ولا هذا قدد آمين إنساني هدي دنا آمين ما يا أنا محن كله صوم بده حلي معها صوم بده حلي معها وين حلي يكون مريح جرتو ذاك حلي هو دبي هي قل كي ولا قل كي ما حلي كأنه هذا لنا عد كي نبى معها مركان هذا لنا حلي طالع ما يا حلي طالع واحد ترى هذا ما يجي كذي إن أنت واحد ترى كليب كان دول صارنا إن أنت كجرتو وحلي وحالها عدكم بالقصو دول عدك على صوت صاره والله صوت صاره ويا هل كان حلي حلي هل كي أتشوكتين وإني سجل السودة تيا هل كان حالي كشيك سين سين أصور هذا صور كان عدك الله صار صاري صوما هك إن مالت كشيك سين سين حالي طوله ها هل كان ديك هرت مركز على صحيا إن القصة دول عديين خلنا مديني هذا كان يعدك حالي صار خلنا نسود شو كرست ها مركز على لغانا يعني لقو كان حالي القصة دول عديين وكهوري هذا عدك حالي طوله إنه كبه هذا لينو شيك هذا يوم ما يسرم بني دي صدري يا إم ساعات ده نكون ترنو نم بعد دقيسة تاني ها وكاس ما انت لو غبا هي هي لكن كلنا يفهميان اسماء ما فهميان عودكاغه ولا غوغويدن اني فهمسنين ولا الكلمه بي اورانيسايو كلمه وحبا ولا غجريايو ميد كلو كليب هورو ايان هورو لا سو قادنايو ولا غرب دغيا ترجي مس ما تسيبي اسكول بان أدينك الدفاع عيال باته أنا ما ندم بوجيال بنا مثلاً ما فهم يا عمين متى كله أدينك الحسح يعني يرسق أدينك شيء موسى يرسق يرسق شيء موسى أبا يرسق بالشدة من النجار ما بيتراها والله السك ده كل لقى ساقتها سأسد السمع معنا السك سك سك ملا عطك مردم بوجاري يعني أنت خد كذا عصب بالسك صفيا عصب كذا يعني أنت خد كذا عصب مردم بهذا بوجاري طيب السك جي نابل شيء موسى هاي جي موسى ما يمقش عير سقلا أدين كورت أنا استحب بعيني النهاي ما هينا نموت إنه يكون النهاي واحد اللي قد دفاع يا وإن عرضين يشرفتني الدين تينا أو حب الله ربنا إن قبل الصوماليات أتين أو ضد إسلام أتين إن قبل الصوماليات أو دين تاس كلا قاطي إن أتين مليون سبع مانت الدين تقال هذا قاطي ما قرتين كوي الله بنا كمان قناصان مصيبة ومن نقص عطا
ولا يا روحا ماشي اللي يسكوي من الحوية عردقين إلا سيفتي قرايو أو واحا نضدكر نلقبا هي ما دام قول وين أو فلنقين أتوكتان إني لسيفتي قرايو أو بنتان أين ميل دير قارن ولا صوقون جارو مركا أدين كلفتر كيني ناس أتكيسانو الدفاع عقشان ماها رنتو واحي تاي وإلا شيقا حدي لصوشر شري وأسمع حدي سنة لسوار وري وأسمع هذا حاله كو هذا الشيء نوع أسمى هذي كن شر لك لو حبي حيين نوع أسمى نو ما روت حقة يا حقة يا حقة يا حقة وأسمى إسكال عضتك تاوى أسلف هني دفاعنا كمجلي كرتان أوكي واحد تري سبب أوجد أيان وجه اللي إن محي هذي حديث بنسد لي شنعي أها هذا إن دلكم دينكم ولي الديني نو البو دين تاعه ستكلاس ده على أفل جاديني كتاب كان كتاب لنا دينا نبيت كلنا سيتنا نبات كويشو absolutely waa ku saxanta hadiiskaas waa saxiix laakiin asmay mid ku dhax jirta waxay tahay in aad leedahay in aniga oo diin kristiyaan ah soo martay ayaa adab leh adiga wahaabiyan doofaar baa tahay oo waxa ku jira hadana walaalay macaanay hadda anuu hadlay isaga ka dhigis asaga laalays absolutely dhigisna laalays waa saxiix in waxa ku jirta arayo badan oo gaf ah waxa uga bixi karta inaad tirahid anigu cilmi umaan lahayn وأنا حناقصنا كرا أمارك تقلن دين تو قماد بحينه هذا إيه رجال أصلت الكود الدين تو قماد بحين المركا وواحد جي ستوى كبائر يقلا الدين تكشاي لو قوما قالين كرا حتى رجال أصي مركا أنا حن كدي لا ولا إن ما دام أنا هون طوى لغم الرجستان إن قف إسلام هدي آتاي إن كن قبل هذا أنا قلنا عن دين إسلام كسيت أقول لك مين كما تنهينا أنغا بنت شريفة وانا عايتنا حتى وحان إنيقا قدرنا أنو ما شعرنا نكردنا قف ماان تيك توك جوغ أو حلالة ويريه بقول كيبا ساقاشن دات ردوبت إيدن بكودة جيراننا هادانا اللي اسكما دقرو دين تلا اسكما سارين إن ولا شيء معاني وحالقوها إستا ودين تادي يعردقاقي إدكو قص بكرتا مجرتو هادا واتحالكا كتلاوي كرتا حر إنا توارن قبل الإسلام كا أنا وحياة بدن بين حركوا هين أنا هاد الناق توقفهم بنا ما يقبل قاطع قبيلة كصحرتا هادنا أنا يقنيس ولا من قكرنا صاحبنا من قنكرك هاد ولا كي هو يضع أي شيء يا أنا أصدق حر أمي إنا الله شكست حين ذاك إسلام كبحي مدة كلام مرايد بنا هاي وان شوي يقف إسلام هاي مرايد يدو مرايد خروح بدن أستان بعثنا مركا قبل إسلام تهاي مركا ولي أمي دي كشرتيد وحد دعوة عيسى إسلامي ما تبغى دعوة عيسى مرايد إسلام كات قرحنا عيسى وإنا كن شركة فقط هذا أذوق الدشيا ذوب قنيسة وإسكو ملدنا متين إسكو أو تان متين واتكت جيسا صاحبنا اللي منو كرتيد وأنا قاضنا عيسى هذا إسلامي ما أباه أنت يدبت إسلام كا أوكي كن قبل أربع مدح قوس أنا قصد كل الله نحل فد تجي مدح حرام كفيته تاسي ودنبي نويل أو محيط حجاب كي أنهم لجنوي وآيضا مبينين لفتر كذا حصية شوال المعنى أنا انتهلك على صفر استدينك مشاكيو واي حديث كذا ما هيو صحيح إذا ما هيو أذيعنا وحب الله ذهب هولا كلام صبرتي سبب ما أنا والبدين الوجود ده وضع أنا قلت أنا أرك أذا هول كماعن ما فهمتي هدا هذا هول كماعنين صح هي قلت نيك هذا لترسن كريم إنه عدد واجي وقاب كل جاي وضع أركتها مالو تاجني هاي اللي ترسي جسات كعرر الهاي وكو جبر ما أنت حجابنا وداده هو شن مترام يردو ولا طاق وطاب كي حديث كي ولا ترمتي جبر ده صح حتى عيالك حافظه وإحنا على بكو مر مري هذا اللي بنن عدا أنا كقابو هذا قنيس لص عضة إن أتقطاب كشة كيسه وأضل مجكو كان ما أنت إلا جاء أفارقاته ما قرتي فيري دينتي لين عنا أغمي شرتي شرف تادي كونين عدانا هالله شوكتا أوكو قوا سكن مضحا كوبرنا وأقاونتي سات أصقارن كرتا كتاب يحديث ما بيسكو دفاعي كرتدي أستان تادي نمليت قنيسنا ولا سعطا خنطة والغ من رايستان لو أمي تقام ولا شيء أوكي سفيا يواكو شيغي أرغو قطن بايان كسيني وانا كاقا بحيا صاحب ويلك عدان كحرب أو تضغ بيسكو كينجي دين تنوحة تروان هايستا een marka adiga xor ah walaal haddaad miidiyana si joogto rabto oo gabadh islaanimo ku nool aad rabto qaniiskaad ka hareysa
برتاسنا أشهد كفوق ليه ليه بس يتوه كل ما هو بيلين بدأوا خليس كو كهرس عبرو داك وكهرس هذا خليس كذا ولا مدة هين خليس كو كهرس ما يد أطربت قبر إسلامي نأكل شوكته خليس كات كهرس عبرو طالق وعدينا يا كتاب كان يدين تانات كشه كان سنوات كف جانسة صحيح يصير سحدي سو ما يصير قبر عادي أو شاشة قصة أتشوكنا أنا أتشوكنا أنا قنيسة ما ندري كرت حرانا قبر إسلام كحرمها حدود بيلاضة كعب يعب وأنا أقول لك أنا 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 الله أبورتي صورة دي وإلهي أبورين تكوك الصناعة وعي إنه يسبدل يسمو أكيد وحويان قفك الله صاحب إسا هدي هرت قف اللي بس صاحب كي وح يهي أيو يهي بعيا وح لجوجو نسبينا يمال وولبنا وحهم وحويان أنا صاحب ده أنا وابد بلا كلام صاحب يدي ها مرك وحويان صاحب كا وح يهي أياد نقول إسا هدات رأي أنا إسلام باني وح الله صاحب يا خنيس نو إن إسلام نمط عادي وح بدن باك ناقص ميا إسلام نمط عادي نوي ضعيف إسا عادي كنا إيمان كاجي أيان قوي نقنينين مركا وح ويان أصل بأسماي مركا أدون يسينا إسلام نمط عادي بحسنته إذا دوق آخرة هذا أطول إسا خنيس كفرات كقاعد إسا وأنا تكهر إسا وعادي كنا مركا نستيح هذا النفط هذا عادي كي إلهي أنا بكوشي كنا وأنا نستيح هذا النفط هذا قفنا حولك هاجم مرة بو قفنا وح بك هاجم مرة بو لكن وح ويان عادي كان كون استحينينا. السلام عليكم.